شاعر ہاں، میݙی دھپ تے چھاں نال جا کے تعریف سݨیسو سئیں۔ میں ہک مزدور شاعر ہاں، میݙی دھپ تے چھاں نال یاری ہے۔ میں کر مزدوری کھمدا ہاں، میݙی غربت میکوں پیاری ہے۔ نمی منگدا میں کہیں ٻئے کولوں، ہݨ خود میݙی سرداری ہے۔ میݙے ہتھ تے چھالے آہدے پن، واہ زاہر تیݙی خودداری ہے۔ اڄ محفل دا گھوٹ سئیں مخمور قلندری سئیں دی کمال محبت، ٻہوں ہی عظیم شاعر اساݙی دھرتی دا، میں انہیں کوں ست سلام کریساں۔ میں محبت دی شاعری وی سݨیساں۔ میݙے پیارے بھرا سئیں عباس بھائی دا حکم جو ہک ݙو ݙوہڑے ہجر دے۔ نہ دل درداں توں واندا تھئے، نئیں رکدی ہنج آ ݙیکھ تاں ونڄ۔ انتہائی توجہ دوستو، جو نہ دل درداں توں واندا تھئے، نئیں رکدی ہنج آ ݙیکھ تاں ونڄ، نئیں رونق رہ ڳئی چہرے تے، توں جو تھی ڳئی رنج آ ݙیکھ تاں ونڄ۔ توں نکھڑ ڳیا ہیں جیں ݙینہہ دا، لڳے دل تے ݙنج آ ݙیکھ تاں ونڄ، ایویں لڳدے زائر تھیندا پئے روح جسم توں انج آ ݙیکھ تاں ونڄ۔ تہاݙی محبت کوں سلام۔ ݙاڈھے سیئے لڳدا، ݙاڈھے سیئے ٻیٹھو۔ تہاݙیاں محبتاں۔ جو سو یار ہوندے ہن لوکیں دے، توں سر دا سئیں ساݙا ہک جو ہئیں۔ تیکوں ڈھول مناؤں، تیݙی منت کروں، ڈھہوں پیریں تئیں ساݙا ہک جو ہئیں۔ جتھاں غیر ݙکھیسن رنگ اپݨا، اوسیں یاد اتھئیں ساݙا ہک جو ہئیں۔ رکھ زائر ساکوں نال اپݨے، بھانویں رول کتھئیں ساݙا ہک جو ہئیں۔ رکھ زائر ساکوں نال اپݨے، بھانویں رول کتھئیں ساݙا ہک جو ہئیں۔ جو ہک ٻیا ݙوہڑا سرکار آپ دی محبت وچ، انتہائی محبت۔ جو اڄاں ݙکھ دی کئو میݙے کن وچ ہئی، اتوں ہجر دی چھت میݙے سر ڈھہ پئی۔ اڄاں ݙکھ دی کئو میݙے کن وچ ہئی، اتوں ہجر دی چھت میݙے سر ڈھہ پئی۔ دل ݙکھ دا صدمہ سہہ سہہ تے، ہنج پاڳل ہئی او ول وہہ پئی۔ بھٹہ صاحب، دل ݙکھ دا صدمہ سہہ سہہ تے، ہنج پاڳل ہئی او ول وہہ پئی۔ میکوں ہر کوئی چھوڑ تے بھڄ ڳیا ہا، ہک مونجھ مٹھی میں ول رہ پئی۔ جڳ ݙیکھ تے زائر خوش تھی پئے، میں اپݨے ݙکھ جو خود سہہ پئی۔ جڳ ݙیکھ تے زائر خوش تھی پئے۔ جو ہک دل وچ درد وچھوڑے دا، ٻیا قرب رقیب دا نال چبھے۔ ہک دل وچ درد وچھوڑے دا، ٻیا قرب رقیب دا نال چبھے۔ کجھ ماضی رہ رہ چوبھ ݙیندے، ٻیا مستقبل کجھ حال چبھے۔ تیݙے راہ تے نین وچھئے تاں ہم، پر دل وچ پئی اے ڳال چبھے۔ تیݙے پیر ملوک ہن زائر سئیں، میݙی پپلی دا متاں وال چبھے۔ غزل دے چند شعر ول میݙی حاضری مکمل۔ جو اڄ کوئی ایجھا رنگ ݙیکھوں ہا، تیکوں اپݨے سنگ ݙیکھوں ہا۔ اڄ کوئی ایجھا رنگ ݙیکھوں ہا، تیکوں اپݨے سنگ ݙیکھوں ہا۔ جو کجھ منگدوں ملدے رب توں، تیکوں رب توں منگ ݙیکھوں ہا۔ تہاݙی تاڑی کوئی کمال یار۔ جو اڄ کوئی ایجھا رنگ ݙیکھوں ہا، تیکوں اپݨے سنگ ݙیکھوں ہا۔ جو کجھ منگدوں ملدے رب توں، تیکوں رب توں منگ ݙیکھوں ہا۔ آ تے لال دی نگری دے وچ نوبت میر ملنگ ݙیکھوں ہا۔ کیویں کہیں کوں قید کریندیں، تیݙے وکھرے ڈھنگ ݙیکھوں ہا۔ سئیں محبت، سئیں محبت۔ جو کیویں کہیں کوں قید کریندیں، تیݙے وکھرے ڈھنگ ݙیکھوں ہا۔ ہتھیں دے وچ مندریاں چھلے، ٻاہیں دے وچ ونگ ݙیکھوں ہا۔ ݙیکھ گھدا ہے تخت ہزارہ، ہیر سیال دا جھنگ ݙیکھوں ہا۔ ݙیکھ گھدا ہے تخت ہزارہ، ہیر سیال دا جھنگ ݙیکھوں ہا۔ اساں وی اڄ ساہ کوں زائر، اساں وی اڄ ساہ کوں زائر، آس دی سولی ٹنگ ݙیکھوں ہا۔ ماء دھرتی دے لوک ٻیٹھن، میݙی دھرتی سنڄاݨ سرائیکستان۔ جو روہی تھل دامان اساݙا، روہی تھل دامان اساݙا، اچ دیرہ ملتان اساݙا، صرف بہاول پور نی منگدے، سارا سرائیکستان اساݙا۔ سئیں ڈاکٹر صاحب محبت، ڈاکٹر عطاء اللہ سئیں، جو روہی تھل دامان اساݙا، اچ دیرہ ملتان اساݙا، صرف بہاول پور نی منگدے، ہن ٻݙدے چاتے ٻیڑے تے اڄ آہدن بار سرائیکی ہے۔ اے بھلا ہے سئیں ضلعے دا، تاہوں لاچار سرائیکی ہے۔ اساں ہک جو نئیں، تاہوں ایں سانگوں تحریک بیمار سرائیکی ہے۔ ساݙا صوبہ ہووے انج ہیو، جیندا صحیح حقدار سرائیکی ہے، جیندا صحیح حقدار سرائیکی۔